بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله على آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب علم الله نافذ في خلقه خلال عنوان الدرس نسخة الشرح مكرتن ودمتناتين المالتال يا الله سبحانه وتعالى أوكت ففطرانو تزند تفصمنا يدرسنو فطرانوچن وستلاياچون الله سبحانه وتعالى إيمان كفراچون كل نغراچون الله سبحانه وتعالى يوقال والله سميع بصير عليم يداه مبسوطتان قد علم أن الخلق يعصونه قبل أن يخلقه علمه نافذ فيهم فلم يمنعه علمه فيهم أن هداهم للإسلام ومن به عليهم كرما وجودا وتفضلا فله الحمد لذو عنوان قرتنا المتن دقمو يهنن الله من إلالو رحمه الله والله تبارك وتعالى متن بيتشا نسخاتين الله سبحانه وتعالى سميع بصير سميع عليم زمتن الله ولا تجزي دقمو سميع ميلو المهم آيات وأحاديث الصفات أصلفنا فيه نوع تكرار للتأكيد يدي بالقرآن يمطو يا الله سبحانه وتعالى صفاتك صحيح بهونو ويصحاح بهونو أحاديثك يمطو صفاتك من النار قالن بلنا على الحقيقة نامننا الناس قالن كيفيون تفويض النار قالن ودسو أهنم الزهلاء ممتو بعض صفات الله سبحانه وتعالى في هذه الفقرة وفي هذا المقطع إثبات السمع والبصر والعلم لله سبحانه وتعالى وكذلك إثبات اليدين له سبحانه وتعالى كما تليقان بجلاله وعظمته وكبريائه والله تبارك وتعالى الله تكبر هنا يلاك وجيتاتشي سميع سمينو بصير عينو سميع عليم عندنا دغمو سميع عليم غار ጨመሩት አዋቂም ነው ሰሚም ነው يداه مبسوطتان يا الله سبحانه وتعالى እጆቹ ቸሮች የተዘረጉ ናቸው ይሄ እንግዲህ صفة اليدين على الحقيقة على الله من እናረጋለን ይያልን እናሰብታል كيفياውን ምናምኑን ምን እናረጋለን ብለን نفوض علمه إلى الله سبحانه وتعالى صفة اليدين بالذات قرآن الله ليس كمثله شيء لنا في سورة الشورى من إله وهو السميع البصير ينقل الله سبحانه وتعالى أمسيا يلو لا في ذاته ولا في صفاته ولا في أفعاله سبحانه وتعالى سلزه الله صفة السمع له صفة العلم له صفة البصر لا الله سبحانه وتعالى عندما يقبع الناس بتعلم بالتالي نثبت لله يديه الله سبحانه وتعالى ብዙ አያቶች ላይ ያስብቷል ከነዛ አያቶች አንደኛው في المائدة يهودوች አደበቢሶች ስለሆኑ وقالت اليهود يد الله مغلولة غلت أيديهم ولعنوا بما قالوا بل يداه مبسوطتان ينفق كيف يشاء الله سبحانه وتعالى أثبت لنفسه يداني تليق بجلاله وعظمته وكبريائه لما خلقت من الآن بيدي إبليسن ሲያናግረው እኔ በእጆቼ ለፈጠርኩት ለአደም ስጁድ ከማድረግ ኮራህ አይደለይ يداني ማለትም مرفوع ሆኖ ሙሰናን بيدي የሚለውም ደግሞ ምንድነው የሚባለው ባ ገብታበት ተጀርሮ ሙሰና ሆኖ ወደ ያ ተጠግቶ ነው بيديني لي نبر يداه مالت يداني له نبر ብዙ ጊዜ لغاችን ላይ እንደምንለው ስለዚህ ለአላህ Subhanahu Wa Ta'ala صفة اليدين ማስበት አለበት ይሄ መቅጦዕ قد علم الله سبحانه وتعالى وقال برقت أوقال
أن الخلق يعصونه سوج فطرانوች እንደሚያምፁ ታውቋል قبل أن يخلقهم ከመخለቁ እነሱን ከመፍጠሩ ገና ሳይፈጥራቸው የሚፈጥራቸው ፍጡራኖች ከነሱ መካከል የሚታዘዝ የሚያምጽ እንዳለ አላህ Subhanahu Wa Ta'ala ቀድሞ አውቆታል علمه نافذ فيهم قدم እንዳልነው ያላህ ዕውቀት خلق ፍጡራኖች ዘንድ ተፈጻሚ ነው ያውቃል ሁሉንም فلم يمنعه الكلكلهم مالو علمه ما وقوا فيهم الناس የሚሰሩትን የሚያረጉትን ማወቁ أن هداهم للإسلام ለእስልምና ከመምራት አልከለከለውም الله سبحانه وتعالى እንግዲህ الله سبحانه وتعالى فريق سعداء አርጓል فريقን ምን አርጓል ብለናል አሽቂያ አርጓል ሰበቡ ከነሱ ነው መሽያው ከአላህ سبحانه وتعالى ነው ይሄንን ማወቁ እነሱ የሚሰሩትን ወደ እስልምና ከመምራት እነሱን አልከለከለው ومن به عليهم ومن ማለት ከመለገስ به በእስልምና عليهم ማለት በፍጡራኖች ላይ كرما ይሄን የሚያረጋው አላህ سبحانه وتعالى ለሸርነቱና وجودا ለጋሽ ለመሆኑ وتفضلا ለትሩፋቱ فله الحمد مسغانا له سبحانه وتعالى ነው ስለዚህ ከዚህ መቅጧዕ ምን እንረዳው ቅድም እንዳልኩት መግቢያ ላይ ለአላህ سبحانه وتعالى ያሰበታቸው ሲፋቶች አሉ ያንን አላህ እንዳሰበተው ሐዲስ እንዳሰበተው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሰበቱት ማስበት አለብን ስለዚህ አላህ سبحانه وتعالى علم سمع بصر የሚባሉ ሲፋቶች አሉት አላህ سبحانه وتعالى ያያል ያውቃል ይሰማል ሁሉን ነገር ከአላህ የሚሰወር ነገር የለም ፍጡራኖች ምን እንደሚሰሩ ሳይخلቃቸው አውቆታል ያ ያወቀው ነገር ግን فريق في الجنة وفريق في السعير توسنوا مسلم اسلمنا ملقس سن كما ادرك الله سبحانه وتعالى الكلكلو كذاب ما شاغر እንዳልነው صفات احاديث وايات الصفات ሌላ ቦታ ማሳልፈዋል በአወል መጥለዕ الرساله ብለናል نوع تاكيد አለበት የደይንን ለአላህ سبحانه وتعالى ያሰብታል طيب ስለዚህ ቁርአን ላይ እንግዲህ ሐዲስ አያ ቀርተናል በአሐዲስም ከነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የመጡ አሐዲሶች ብዙ አሉ ከነዛ አሐዲስ መካከል የዱላህ መልአ لا يغيضها نفقه صحاء الليل والنهار يا الله እጅ ሙሉ ናት ይላሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም نفقه ለሊትም ቀንም ለጋሽ ናት نفقه ለሰው መስጠት የአላህ ኒዕማ አያጎለው وقال أرأيتم ما أنفق منذ خلق السماوات والأرض فإنه لم يغد ما في يده سماعنا مردرن كفتر جمر الله يلقسه نعما يسطه لفطرا سوزن قالوا من نجر على قدل طيب إلى آخر الحديث حديث متفق عليه ولو قطر ما اسكمتوال بل إلى حديث إن الله سبحانه وتعالى يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها أي إذا الله سبحانه وتعالى جن كان يزرقال سوتش توبتوا ليتوب مسيء النهار وكذلك بالعكس حديث داره إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار أنت ساسته كونه لليت ودى الله سبحانه وتعالى أندت تتوبت الله سبحانه وتعالى يبسط يده توال ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل لليت جلدك من دي توبت الله سبحانه وتعالى يبسط يده يهم يارجو اسكمتشنو حتى تطلع الشمس من مغربها الزاق الزين وتوبة مزقا وتوبة بر صحيح هون متوتاو بزين الله የሚያዛት الله አዛት በዚህ ተወጣለ በዚህ ትገባል ቁርበ يوم القيامه ግን እንግዲህ استئذان አርጋ ነው መተወጣው كل صباح የዛን ጊዜ استئذان ስትጠይቅ ከአላህ Subhanahu Wa Ta'ala ከገባሽበት ውጪ ይላል والله يا شباب ከገባሽበት ውጪ በየት ነው የገባችው በመዕራቡ هل ينظرون الا ان تاتيهم الملائكه او ياتي ربك او ياتي
بعض آيات ربك يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا قل انتظروا إنا منتظرون الزآية الله أو يأتي بعض آيات ربك طلوع الشمس من مغربها تفسرا سلزه باب التوبة إيه عمي هنا باب الله بلنا خاصة هنا الله سبحانه وتعالى من رحمته يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل إلى طلوع الشمس من مغربها إيه هنا بلو في صحيح مسلم بالله حديث نبياتنا صلى الله عليه وسلم استلالفه سلزه صفة اليدين لله سبحانه وتعالى على الحقيقة كيفيون ودسو استقتا الناس بتعلن بمعنى القدرة بمعنى كذا يالو من يميارقوا سويت يالو تأويل يالو وده تحريف ميقابوا يالو الزاوستنيا كأهل السنة والجماعة عن قبام على الحقيقة بلغة العرب بتعوكوا الناس بتعلن كيفيون دقمو الله سبحانه وتعالى بميوقوا ملكو بلن تفويد النار قال ليلا يالو تمقطوع الزهلاي قد علم أن الخلق يعصونه قبل أن يخلقه كما افتروا سيفترعቸው الناس ሲፈጠሩ እንደሚወነጅሉት እንደሚያምጹት ምን አርጓል አሉ አውቀዋል ይሄስ ማስረጃ ምን አለ እንግዲህ في سورة البقرة وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك ይህንን ማለታቸው መላእክቶች አላህ Subhanahu Wa Ta'ala አሳውቋቸው ነው የሚመጡት ፍጡራኖች ምን እንደሚያረጉ ኢፍሳድ እንደሚያረጉ እንደሚገዳደሉ እንደሚያምጹ አሳውቋቸው ነው እንጂ አላህ ያላሳወቃቸውን አይሉም ስለዚህ በዚህ አያ استدلال ማድረግ እንችላለን ይላሉ ሻሪሑ እና እንደዛ መሆኑ ጋር አላህ Subhanahu Wa Ta'ala خلقاቸው ከነሱ መካከልም ምን እንደሚመጣ ስለሚያውቁ ነው ይሄን ከሚያረጉት ፍጡራኖች መካከል ደግሞ فيهم الرسل فيهم الانبياء فيهم المقربون فيهم اصحاب اليمين فيهم ብዙ ሙጢዓት ደግሞ እንደኖሩ ያውቃል አላህ Subhanahu Wa Ta'ala على كل الاحوال الله ሳያውቅ የሚሆን ነገር የለም في الكون علويا كان او سفليا كل النجر الله سبحانه وتعالى لا يعلم من خلق وهو اللطيف الخبير يعلم خائنة الأعين وما تخفي الصدور يسونن كلاتንም يخلق انت قال ነበርበት እሱ ስለዚህ ምን እንደምንሰራ ምን እንደ الله سبحانه وتعالى كل النجر بأزل علم الله أزلي الله سلفنا الليلة مرئس ስለዚህ ይሄ አሁን የቀራነው አያ አሁን ላሉት መቅጧዕ ማስረጃ يوهنال فالمهتدون أعزهم الله بهدايته تفضلا منه وكرما وجودا والكفار والمنافقون والفساق خذلهم الله بسبب أعمالهم وإعراضهم عن دعوته ودعوة رسله وأوليائه المؤمنين وكل من هؤلاء وهؤلاء بلغ علمه فيهم ونفذ حكمه عليهم وله عليهم الحجة الدامغة وله فيهم الحكمة البالغة لا يسأل عما يفعل فهم يسألون إن مقطوع እንግዲህ በዚህ ጨረስንና ወደሚመጣው ቢሻራ ስንል ነበርተናል ወደሱ እንገባለን ቢሻራ ብስራቶች አሉ እነሱን ደግሞ ሊያስተዋውቁን انواع البشارة عند الموت ሰውየው ያሰበው ሊሞት ሲል ብስራቶች ይመጡለታል እንደ ሰውየው እንደ በዱንያ እንዳሳለፈው በخير ከሆነ የአላህን ትእዛዝ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም ባስተላለፉት መልኩ የፈጸመ ከሆነ ሳያጓድል እሱ ቢሻራ ታማ ነው ብለናል ትናንትም ጀመር አድርጌው ነው የሚባለው በጀነት አብሽር ይባላል ወዒድ ያለበት እሳት አይነካህም ምናምን እሳት ምን ይባላል እንደሚያመጡ انواع البشاره عند الموت ሰውየው ሲሞት የብስራት አይነቶች ስንት አይነቶች ናቸው واعلم ان البشاره عند الموت 3 بشارات يقال ابشر يا حبيب الله
برضا الله والجنة እንግዲህ تمام المتابعة ያረጉት አካሎች ናቸው ብለናል سواء كانوا من المقربين أو من أصحاب اليمين ويقال أبشر يا عبد الله بالجنة بعد الانتقام ይሄ ደግሞ أصحاب الوعيد ሙእሚኖች ሆነው الظالمون لأنفسهم እንግዲህ ሙእሚን ናቸው ذا في سورة فاطر تنانتم آيهم قرار الجوال ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم السناس قدم ظالم لنفسه جبرا لخاطرهم من ملوان نفسروا وجعلوا مقدم يلبتكم عن نبرة السابق بالخيرات والمقتصر نبر قل آيهم ملو فمنهم ظالم لنفسه طيب ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله جزاءهم قتلوا على آية لا يمتع ስለዚህ እነዚህ ናቸው ሶስቱም ሙእሚኖች ናቸው ሶስቱም አይነቶች ስለዚህ የመጀመሪያው ብስራት أبشر يا حبيب الله برضا الله والجنة ويقال أبشر يا عبد الله بالجنة بعد الانتقام هذا الظالم المثل لا المثل انت لا يتكون نسخة أبشروا يشرحوا نسخة ويقال أبشر يا عدو الله بغضب الله والنار هذا قول ابن عباس እንግዲህ ابن عباس من الصحابة رضوان الله عليهم أجمعين እሳቸው አባባል ነው አሉ صاحب الكتاب عليه رحمة الله شارحوا ትንሽ شرحون تخريج ያረገው ሰውዬ ይሄንን ለማወቅ انظر تفسير ابن كثير የابن كثير ተፍሲር ሁለተኛ 531 ጀምሮ 538 ማየት ትችላለህ አሉ والتذكرة للقرطبي አንደኛ 67 እስከ 72 التذكرة የሚባል አለ ቁርጡቢ ብዙ ናቸው ብለናል ሼኽና ደረሳ ሙፈሲሩና ኢልሙልሂ ሙፍሂም የሚባል ሙስሊምን የሸረሑ አሉ ብለናል ابو العباس الشيخ التلميذ هو القرطبي ابو عبد الله المفسر تفسير القرطبي በመባል احكامዎችን በደንብ የሚተነትን ተፍሲር አለ የታወቀ ተፍሲር يسوا على بيتنا جهن التذكرة بأحوال الموتى وأمور الآخرة إلى الكتابات مفيد كتابنا مع أن فيه أشياء تحتاج إلى أدلة لما أوتيهن بلا المهم كتاب في موضوعه من دنوية لنا مفيدنا من نقروا سلا أحوال الموت عنا سلا أمور الآخرة سلا موت توسوتنا أخيرا لا يسلالوا أحوالك بتنتاني يسكمتالو أبو عبد الله القرطبي المفسر سلازي السو كتاب كان لهم يعلونه عندنا كسلساسبات تسكر 72 قس إننا هنا تبالو النقر يبررالو السن ما يتشلال هالو ودمتناچن نملسال طيب أنواع البشارة سنتنوال ሶስት አይነት ብስራቶች አሉ ሰውየው ሲሞት እንግዲህ ከሶስቱ ባሁን ባሉት መትን ሁለቱ ለሙእሚኖች ናቸው ሶስተኛው ለኩፋርና ለሙናፊቆች ወደ ጀነት ለማይገቡ እዛው في نار جهنم خالدين فيها ابدا لتبالوا لنسون طيب واعلم وقالوا ان البشاره بالصراط عند الموت يموت غزه ثلاث بشارات ሶስት ብስራቶች መሆናቸውን ጠንቅቀህ ወቃሉ አንደኛው ይቃሉ ለመጀመሪያዎቹ ቡድኖች ምን ይባላል አሉ አብሽር ያ ሐቢብ አላህ አብሽር ማለት የምስራች ደስ ይበልህ አብሽር ያ ሐቢብ አላህ አንተ ያላህ ወዳጅ ቢሪዳ አላህ በአላህ ውደታና ወልጀነቲ በጀነት እንግዲህ ሊሞት ሲል መላእክቶች በዚህ አበስሩታል መላእክቱ الرحمن ምን ይሉታል አንተ ያላህ ወዳጅ ነህ አላህ የነገረህን ተቀብለህ ያዘዘህን ሰርተህ ያላዘዘህን ተከልክለሃል የከለከለን ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከማል المتابعه አድርገሃል አንተ የሚጠብቅህ ወደፊት ያላህ ውደታና ምንድነው ይባላል ጀነት ነው ይባላል ይሄ እንግዲህ بلا سابقه ምን እየተባለ ነው عذاب جهنم ሳይገባ ቅጣት ሳይነካው አብሽር አላህ ካንተ የሰራኸውን ወዶልሃል አንተም ያላህን ተወዳለህ
ጀነት ትገባለህ ተብሎ የሚበሰራል አሉ እንግዲህ في اوائل الواقعة وفي اواخر الواقعة ስለነዚህ ፈሪቆች ይናገራል አላህ Subhanahu Wa Ta'ala وكنتم ازواجا ثلاثة فاصحاب الميمنة ما اصحاب الميمنة واصحاب المشأمة ما اصحاب المشأمة والسابقون السابقون اولئك المقربون في جنات النعيم الى اخر الايات كذا اصحاب اليمين ما اصحاب اليمين اصحاب الشمال مጨረሻው ላይ ደግሞ فاما ان كان من المقربين فروح وريحان وجنة نعيم واما ان كان من اصحاب اليمين فسلام لك من اصحاب اليمين واما ان كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم بعد هذا كله من إلى الله سبحانه وتعالى إن هذا لهو حق اليقين ስለዚህ በዚህ ማመን ጅዝም ማድረግ አለበት ስለዚህ نزل ማለት መስተንግዶ ማለት ነው ያሻ فنزل من حميم وتصلية جحيم بسات متبس بسات مقاتل على من المكذبين الضالين كهونه መጨረሻው ብስላ ስለዚህ እነዛ አያቶች ላይ ሌሎችም አያቶች ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ኸይር አምኖ ኸይር የሰራን ጀዛውን ይናገራል በሙቃቢል ደግሞ ከፍሮ ባጢል ላይ ተጓዘ እስከሚሞት የሱ ደግሞ ጀዛው ምን እንደሆነ ቁርአን ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ያብራራ ስለዚህ ቁርአን ምንድነው እንላለን መሳኒያ ምን ይላል መሳኒያ በሌላ ቦታ ተሻቢ መሳሰላ ሁለት ማለት የአምነው ኸይር የሰሩትን ስራ ይናገርና ከፍረው ደግሞ በዛ በኩፍራቸው የቀጠሉትን የነሱን ውጤትም ይናገራል አንዳንድ ጊዜ ሙእሚኖችን ያስቀድማል አንዳንድ ጊዜ እዛጅ ነው እንደዚህ ያደረገ ነው አላህ Subhanahu Wa Ta'ala የሚናገር ስለዚህ የመጀመሪያው ብስራት ይሄ ነው አሉ እዚህ ውስጥ ማንና ማን ይካተታሉ ብለናል المقربون واصحاب اليمين او السابقون والمقتصدون ሁለቱም ሙቅተሲድም ማለት እኮ ምን ማለት ነው ያሸባብ ግዴታውን ይፈጽማል ዋጅባትን መንህያትን ምን አያረግም አይሰራ እሱ ሰውዬ ምን የለበትም ከአህለ البشارة ከመጀመሪያዎቹ አህለ البشارة ነው ይሄም ሰውዬ طيب ሁለተኛ ቢሻራ ويقال ابشر يا عدو الله بغضب الله والنار ሁለተኛው አይነት አብሽር ይባላል አንተ ያላህ ጥላት በአላህ ቁጣና በጀሃነም ይሄ እንግዲህ وأما إن كان من المكذبين الضالين فنزل من حميم وتصلية جحيم والعياذ بالله الله يطبقن ከሳት ስለዚህ ጅስማችን በሳት ላይ አትበረታም አትችልም ይላሉ ሰዎች ማትችል ከሆነ አለመቻሏን መግለጽ ያለባት አሁን እዛኮ ከሄርክ እንድትችል ያደርጋል አላህ Subhanahu Wa Ta'ala በዛው በተክذيب በዕስያን በኩፍር ከሄርክ ምን ያደርጋል ትችላታል كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب طيب ስለዚህ عدو والله ይባላል አብሽር ይባላል በምን በአላህ ቁጣና በሳት አሁን አንተ የምትሄደው ወደ አላህ ቁጣና ወደ ሳት ነው ይባላል እንግዲህ አብሽር ቢሻራ ማለት ለኸይር ብቻ ነው ወይስ ለኸይርም ቢሻራ ይባላል አህሉ ሉጋ ደግሞ ዝላይ ይለያያል እንግዲህ ቁርአን በተፈኩር ከቀራን ለኸይሩም ለሸሩም በሽር ነው የሚለው በሽር فبشرهم بعذاب أليم ብዙ አያቶች ላይ ስለዚህ ቢሻራ የሚባለው من حيث اللغة ذاته لولتم يتقموا قالوا بعض أهل اللغة وبعضهم قالوا تحكم ነው ተደሰት ያለ ያስመሰለ ነገርዮሽ ምንድነው ኢንዛር ነው ተህዲድና ተሐኩም ነው ያሉ አሉ እንግዲህ ቁርአን ላይ በአብዛኛው ለመጥፎም ቢሻራ ስለተጠቀመኛ በሉጋ ቁርአን እንግዲህ የሉጋ ኪታብ ነው ባንል እንኳን افصح الكتب قرآن بلسان عربي مبين يوردው ለኸይሩም ለሸሩም ቢሻራን ከተጠቀመ እዝህም ላይ አብሽር ይባላል ይያሉ ነው ለሁሉም ይጣቀሙታል ويقال ሶስተኛው አይነት ቢሻራ ደግሞ ምን ይባላል ابشر يا عبد الله بالجنة بعد الانتقام ይሄ ደግሞ ማን ነው ብለና الظالم لنفسه ከዙ ከሙእሚን ሆኖ እንግዲህ ምን ያረጋል ብለናል ዱንያ ላይ ሲኖር بعض الواجبات ያጓድላል بعض المحرمات من ያረጋል
ይዳፈራል ሳይቶብት ሞተ ይሄ ሰውዬ እንደ እምነት ምንድነው ምናምነው ብለናል እንጂ አምሩሁ ሙፈወድ ኢላ አላህ ሱብሓነሁ ወተዓላ ከፈለገ አላህ بفضله አፉ ብሎት ምን ያረጋዋል ጀነት ያስገባዋል ከፈለገ አሁን እንዳሉት ደግሞ ምን ይሆናል ምን ይበሰራል የወንጀልክን ያህል እንቲቃም ማለት መበቀል ማለት ነው የወንጀልህን ያህል بعدل الله سبحانه وتعالى ተቀጥተህ يتهدالله يبالا بشارة أبشر يا عبد الله بالجنة بجنة يا مسراج جنة تقبل الله أبشر بعد الانتقام بايهون انقدي يزان يوانجلون يهال من تتدرق بها ليالا انتقام مالت من مالت نبلنا القلب كان مسره مبكل الال انتقام مالت مبكل مالت دقمو بسرها وسرها يهال من مالتنا መቀጣት እነዚህ ሶስት ቢሻራዎች አሉ ይሄንን ማወቅ አለብን ስለዚህ ለቢብ የሆነ ሰው ይሄንን ሰው ካወቀ ይሄንን መሳኢል እነዚህን ቢሻራቶች من اهل البشارات الاولى ለመሆን ይጥራል ምክንያቱም الدنيا ዳሩ ምንድናት ብለናል ዳር አመል ሒሳብ የለው መስራት ነው ስለዚህ በቁርአን ይሄ ነገር ክልክል ነው ይሄ ነገር ሽርክ ነው ይሄ ኩፍር ነው ይሄ معصيه ነው ይሄ የተባለ ነገር መራቅ ስሩት የተባለውን ነገር ደግሞ የቻልነውን ያህል ምን ማድረግ መስራት የታዘዝነውን እንደቻልን ከፈጸም የተከለከልነውን ከተከለከል من اهل البشاره الاولى እንሆናለን እየተባለ طيب በخير ነገር ደግሞ ሱና የተባለ ይሄ ሱና ነው ይሄ ምንድነው ተሳሁል ማድረግ አያስፈልግም ብዙ ሰዎች ሱና ላይ ተሳሁል የሚያደርጉ ሰዎች አሉ لا السنه لابد ان تفعل سنة مسرات አለባት طيب ስለዚህ انواع البشاره ሶስት መሆናቸውን ማወቅና መረዳት የማን አባባል ነው ይላሉ صاحب الكتاب የሐብሩ الامه የአብዱ الله ابن عباس አባባል ነው አሉ ስለዚህ ሰዎች እንግዲህ መቃማታቸው ትናንትም ብለናል አላህ Subhanahu Wa Ta'ala በይነ خلقه ምን አድርጓል ብለናል አባላልቷል ይሄም እንደዛው ነው ተፋውት المراتب والمقامات إلا يجعل سوي الله سبحانه وتعالى እንግዲህ እንደዛ አይነቶችን ሰዎች እዛም የሐዲስ البراء አምጥተናል ከተከበረ በኋላ ሰውየው ይቀመጥና መላእክቶች እንዲቀመጥ ያረጉትና ይጠይቁታል ብለናል ሙእሚን ከሆነ ትክክለኛ መልስ ከሰጠ በኋላ እስራት ይመጣዋል መቅዓዱን ያያል ከጀነት በር ይከፈትለታል መደል በሰር ቀብሩ የዛ ጊዜ عملا صالح የሚያምር ወጣት መስሎ ምን ያረግለታል ብለን ይመጣል አብሽር ቢማ ይስሩከ ብሎ ምን ያረጋዋል ያስደስተዋል ያበስረዋል በዛ የተነሳ ምን ይላል ሰውየው ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐኪም السعائله ይሄኛው ደግሞ بالعكس እና ይሄን ገይብያት ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነግረውናል ልክ ባይን እንዳየን አርገን ከዛም የበለጠ አርገን ማመንና መቀበል ይኖርብናል طيب نعم نعم بعد الانتقام بميلو بوتا من إلى إسلام إلى وفي نسخة الرداد نعم زهم لا إلال أبشر يا عبد الله بالجنة بعد الإسلام نسكونه بعد الإسلام مالتن بس لمنا كموت كبالا ياو من يبالا بس لمنا يموت كونه هنن مياغن بس لمنا كموت كبالا ليلا شركيات ምናምን ከለለ የተወሰነ ነገር እንኳን ቢያጋጥመው ምን ይሆናል ማለት ነው የጀነት ይሆናል ማለት ነው ሙስሊም ሆኖ በኢማን ከሞተ ነው እንግዲህ ጀነት የሚገባው አለዛ لا تدخلوا الجنة إلا نفس من تبلغ مؤمنة ያልሆነች ስለዚህ بعد الإسلام ካለ يقال أبشر نعم يا عبد الله بالجنة بعد الإسلام كونه እንግዲህ ሙስሊም ሆነ ከሞትክ የጀነትነ በእስልምና ከሞት እዛ መሃል ግን በጀነት ሲበሰር ሰውየው ቀድም እንዳልነው አንዳንድ ያጓደላቸው ነገሮች ስላሉት እነዛ ባጓደለባቸው ምክንያት ምን ሊሆን ይችላል ብለናል ሙፈወድ ነው ይያልን ያለው بعدል عذاب ሊሆንም ይችላል
ወይ ደግሞ بفضل من الله سبحانه وتعالى بلا عذاب ሊሆን ይችላል ይሄ ነው እምነታችን ብለናል بعد الاسلام نسخه አለ ብለው صاحب الشرح አስቀምጠዋል طيب ስለዚህ من اختلاف النسخ ይሆን ሌላ ካሁን በፊት ምዝሁ ኪታብ ላይ ያሳልፈናል رؤيه الله سبحانه وتعالى الله سبحانه وتعالى እንግዲህ يوم القيامه ይታያል ጀነትም ይታያል ባይሆን ያሁንና የዛም ይለያየው ይሄ ጀነት ነው ያ የቂያማ ነው ከሆነ ይለያያል ለዛ ነው ተክራር ይኖራል الإيمان بالنظر إلى وجه الله الكريم في الجنة አንተ ደግሞ እንደ ሙእሚን እንደ ሙስሊም من أهل السنة والجماعة እንደመሆነ ምን ብለህ ታምናለህ አሉ ወደ አላህ ወደ ተከበረው አላህ ፊት ጀነት ውስጥ ይታያል ብለህ ማመን ይሄንን መስአላ እንግዲህ እንካር ያረጉ ጧይፎች አሉ ብለን ምን በሚባሉ ሙዕተዚላ የሚባሉ ጀማዓዎች አይታይም አሉ አላህ ከነሱ ደግሞ ሻል እንላለን ብለው ይታያል ይሉና ሌላ ውስጥ ደግሞ የሚገቡም እንዳሉ ጠቅሰናል እኛ ምናምነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሚታይ የነገረንም አላህ ነው በቁርአን ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም في احاديث كثيره ነግረውናል من فوق እንደሚታይም ረሱሉ ዐለይሂ ሰላቱ ወሰለም ምን አድርገውናል ነግረውናል እሳቸው እንደነገሩን እናምናለን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዛ ውጭ ከይፍያ ውስጥ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንፈውዳለን አሁን አለዛ ይራ لا من جهه የሚለዋል እንግዲህ ይታያል ካሉ ነገሩ አበቃ ሲታይ ፍጡራን እንደሚታዩት አይደለም ሩእያ የአላህ ሩእያ በፍጡራን ሩእያ አይመሰልም من فوق ነው ሲባልም ፈውቅያው እንደ ሰዎች ፈውቅያ አይደለም ለሱ ምን በሚለው መልኩ ነው በሚገባው መልኩ ስለዚህ ሁሉንም እናምናለን የሚመጣውን መትን እናያለን አካውን በፊትም አሳልፈናል የሆነ መቅጧዕ ያሳለፍኩት ሐዲስ አለ የዛን ሐዲስ መቅጧዑን ሳይሆን ሐዲሱን ኢንሻአላህ ዛሬ እናየው ይሆናል በዚህ ሙናሰባ ወአለም أن أول من ينظر إلى الله تعالى في الجنة لا ضراء ثم الرجال ثم النساء بأعين رؤوسهم كما قال رسول الله صلى الله عليه وسلم إنكم سترون ربكم كما ترون القمر ليلة البدر لا تضامون في رؤيته دي بتشديد الميم مع الله بتخفيفها مع الله بلنا لا تضامون لا تضامون بايون ميمون كشدر ይሄ ያሐረከው ታውን ምን አርጎ ነው ضم አርጎ ሚሙን ሸድዷል ታው ተተضمመ በያለው ካሁን በፊት ሚሙ አይሸደድ ላ تضامون ነው من الضيم لا ተካልን ደግሞ لا تضامون አንዲቱ ታተጠላ ነው لا تتضامون ነበር طيب في رؤيته والإيمان بهذا واجب وإنكاره كفر ولا قوة إلا بالله الله يتبقى طيب انقدي شعرهم ملتي نوراتشوال في هذه الفكرة وإنكاره كفر المهم صاحب المتن هننالو متنككن واعلم وقال أن أول من ينظر إلى الله في الجنة جنة لاي الله المجمر يميوت من المؤمنين الأضراء እንግዲህ የضرير جمع ነው أضراء ማለት ضرير ማለት بوزن كفيف بأكفاء ይጀምዓል አይነ ስውራኖች ማለት ነው ضرير ማለት አይነ ማያይ كفيف ማለትም ምንድነው ብለናል ያው ነው አይኑ የተጋረደ እና መጀመሪያ ወደ አላህ የሚያዩት العمي أعمى እንግዲህ بعمي ይጀምዓል እነሱ ናቸው አሉ ይሄ እንግዲህ دليل ያስፈልገዋል المهم صاحب الكتاب رحمه الله يهننال الأضراء تخريج أرجو حديث أخرج اللالكائي في اعتقاد أهل السنة أخرجهم على لو أخرجه بلطر نبر ويدقم أخرج اللالكائي في اعتقاد أهل السنة يلالكائي كتاب الله سوى عيالي كتر يذكرون
924ኛ አثሩ ማለት ነው የአثሩ ቁጥር في اعتقاد اهل السنه للالكائي 924ኛ አثር عن الحسن البصري رحمه الله انه قال እንግዲህ من قول الحسن اول من ينظر الى وجه الرب تبارك وتعالى الاعمى وفي اسناده جهاله ولا يصح والله اعلم الى الحسن البصري سند ላይ ምን አላሉ ጀሃላ አለበት እሳቸው ድረስ እንኳን ቢሰብት እንግዲህ ምን ቂበል الراي አይባልም ሊሉ ይሆናል على كل الاحوال ያንን አثር اعتماد አድርገው ይሆናል ይሄ ሰውዬ ይሄን ፍቅራ ያሰበቱት መጀመሪያ ወደ አላህ የሚያዩት يوم القيامه في الجنه አዕማዎች ናቸዋል ቀጥሎ ثم الرجال ከዛ ወንዶች ያያሉ ثم النساء ከዛ ሴቶች ለስንት ከፈሏቸው እንግዲህ አድራ አይን የሌላቸው የضرير جمع ነው ብለናል ለነሱ ያሉ ከነሱ ቀጥለው الرجال البصراء በዱንያ አይን የነበራቸው ቀጥለው النساء የሚያዩት ደግሞ በአዕዩኒ رؤوسهم እንግዲህ እዛ ላይ ከተቀሰቀስን በኋላ ለሞት አይደለም የተቀሰቀስነው ለመኖር ነው ብያለሁ ካሁን በፊትም እኮ የሩእያ መስአላ አልፏል አላለፈም ኪታብ አልፏል እዛ ላይም ተፋሲል ተብሏል እዚህ አላህን Subhanahu Wa Ta'ala ማየት አንችልም ዱንያ ላይ ሆነ ሳትሞቱ አላህን አታዩም ብለዋል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ግን ሄው ከተደረገ ሰውየው ሙእሚን ከተቀሰቀሰ በኋላ ምን አይሆንም ይሞታል አይሞትም አላህ Subhanahu Wa Ta'ala ችሎታ ይለግሰውና እዙሁ በአዕዩን رؤوسهم ማለት ራሶቻቸው ላይ ባሉ አይኖች አላህን Subhanahu Wa Ta'ala ያዩታል كما قال رسول الله صلى الله عليه وسلم ሳቸው እንግዲህ ማስረጃ ሐዲስ ያመጡ ነው ቁርአንም አለ ብለን ብዙ አያቶች ቀርተናል አሁንም እንነካካቸዋል سترون ربكم ጌታችሁን ታያላችሁ ሳታዋት ቀሩም كما ترون القمر ليلة البدر إن ጨረቃውን ليلة البدر እንደምታውታ بدر ማለት የጀባ 14ኛው ጨረቃ 14ኛው ሌሊት ላይ ጨረቃው ምን ይሆናል ይሞላል እንግዲህ ተሽቢህ الرؤيا بالرؤيا ነው ተሽቢህ المرء بالمرء አይደለም ተብሏል لا تضامون في رؤيته بلن كقران እንግዲህ بحذف احدى عين ነው ብለናል ስታው ተضام እንደማታረጉ ሁሉ لا تزدحمون ማለት ነው እንግዲህ ጨረቃ ሲወለድ ከ14 ቀን በፊት ያለ ጨረቃ በተለይ ሲወጣ አካባቢ አሁን አሳዲስ ምን ሶፈርናን አልኻሚስ ነን ዛሬ المهم ሲወለድ ለማየት ተዳፉ ያስፈልገዋል አየህ ይላል አንዱ እስኪ ክላንታ አልየህበት ሁኜ ደግሞ ነው ቢታየኝ ይላል እንደዚህ ተዷም ያረጋል ግን 14ኛው ቀን የ14ኛው ሌሊት ጨረቃ ምን አታረጉም ማለት ሁሉም ምን ያረጋዋል አለበት ሆኖ بلا تضام مدافعه ሳትገፈታተሩ እንደምታውት لا تضامون كهنا ደግሞ من الضيم ነው وهو الظلم والضرر ስታውት አንዱ ለአንዱ ضرر ሳይደርስበት ይሄው በመገፈታተር ምን በማለት لا تضامون بتشديد بضم التاء كقرال ميمون انشددوا ስለዚህ ያንን ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عده اصحاب حديث እንግዲህ في الصحيحين من حديث جرير بن عبد الله البجلي ተወርቷል ሷሃቦችም ጠየቁ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም هل نرى ربنا يوم القيامه يا رسول الله ብለው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቋቸው መልሱ ይሄን አዎ እንደውም በሚያውቁት መለሱላቸው ፀሐይ ቀን ፀሐይ ምንም ሳይኖር እሷ አካባቢ ዳመና ምናምን እሷን ማየት አትችሉም ወይ እንችላለን እናያለን ጨረቃስ ሰሐብ ሳይኖረው ያ 14 ቀን ጨረቃ እናያለን አሉ እንግዲያውስ እንደዛ ታዩታላችሁ አላህን Subhanahu Wa Ta'ala ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መልስ ሰጡ ይሄን ካሉ በኋላ እንግዲህ አንተ ከዛ ወከዛ አይባልም ማመን والإيمان بهذا واجب በዚህ برؤية الله سبحانه وتعالى ማመን ግዴታ ነው وإنكاره ምናሉ ይሄን መካድ አላህ አይታይም ማለት ክደት ነው አይ ስለዚህ አድላዎች እናመጣና ያልነውን ሐዲስ እንግዲህ እዛ
الرضا بالقضاء ملولاي واسالك الرضا بعد القضاء يالو نبياتين صلى الله عليه وسلم دعاء ያረጉ ነበር ብለናል አሁንም አለንበት ጋር የተያያዘ መቅጣዕ ስላለው ሐዲሱን صحيح وانا حديث ነው እናመጣለን ኢንሻአላህ دليل ማስረጃ በሚመለከት አላህ Subhanahu Wa Ta'ala እንደሚታይ እንግዲህ في سورة القيامة ካሁን በፊትም ቀርቻለሁ እዛው ቦታ ላይ وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة إلى الله سبحانه وتعالى ناظرة ማለት من النظرة وهي الحسن والجمال يوم القيامة المؤمن وجفيتوج يامرالو يابرالو إلى ربها ناظرة ودقيتها متاي ستهون إلى እንግዲህ نظر والمتصرفات منه بإلى كترامد معناه من النبي الله እዛ ላይ ተንተን አድርገናል ብዙ አንቆይበት نظر إليه كتبال ለማየት ነው ብለናል ባይ ስለዚህ إلى ربها ነው ያለው إلى ربها ناظرة ስለዚህ አላህ ከሚያዩት አላህ ያርግ طيب ሌላ አያ ላይ في سورة يونس ይመስለኛል للذين أحسنوا الحسنى ይልና ምን ይላል وزيادة ይሄን ዚያዳ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተጠይቀው ፈስረውት መልካም ለሰሩ ላመኑ አካሎች الحسنى አላቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala الحسنى هي الجنة وزيادة ማለት በሉጋ ደረጃ ምን ማለት ነበር ጭማሪ ያላቸው ከጀነት ጭማሪ ግን ያንን ዚያዳ ሱና ምን ብላ ፈሰረች ይያልን ነው رؤية الله سبحانه وتعالى الله ያያሉ في سورة قاف من يمثل الله ولدينا من إله طيب بحديث أهون يتبالوا أحاديثوች እዚህ አምጥተውልና تخريجون أخرجه البخاري من دنا ملو حديثون قريتوا الله الدنيا ላይ من دنا ያለው سبق تخريجه برقم አልፋ አላሉ እንግዲህ መስአላው ዛልፎ ስለነበረ 13ኛ ረቅም ላይ ማየት ትችላለህ አሉ እዛ ላይ ሄደ እንግዲህ ይሄንን ማየት المهم شارح صاحب الإرشاد عليه رحمة الله إرشاد الصارين يصافوت رؤيا بقرآنم بحديثم سبتوال بلو يتوسنوا أحاديثوچم عمتتوال أما الترتيب الذي ذكره المصنف مجمريا ميوت الضراء قتلوا رجال قتلوا النساء ميلو ترتيب لزه ماسرجا على وقلتهم رحمه الله شارح من هذا يا جبل دليل የለኝማ دليل ከለለ እንግዲህ ሙእሚን የሆነ አካል ጀነት የገባ ያያል ጌታውን ተብሏል ባይሆን እንግዲህ ተፋዱል አለዛም ላይ ብለናል ቶልቶሎ አላህን የሚያያል በጣም ቆይቶ ደግሞ የሚያያል ይበላለጣሉ ከዛ ወለል አኺረቱ አክበሩ ደረጃት ወአክበሩ ተፍዲላ አሁን ዱንያ ላይ ሰዎች እኩል ናቸው ያጀባ እኩል አይደሉም እዛ ያለው ተፋዱል ደግሞ አሁን እዚህ ካለው ተፋዱል በጣም የላቀ ይበለጠ طيب يبقى نبياتنا صلى الله عليه وسلم كان يسأل الله سبحانه وتعالى هذه النعمة رؤية الله سبحانه وتعالى يتأيقون نبر ذلك وأسألك الرضا بعد القضاء إمي لو حديث لاي نبياتنا صلى الله عليه وسلم كما جمر يا وسنكره وحديثه صحيح من إلى قالوا انقدي بعد التشهد قبل التسليم كم يتدرجوا أدعيات مدبوتان الآئمة ومنهم الألباني عليه رحمة الله تشهد لاي فاتحنا صلاة الإبراهيم من دنو تشهدنا صلاة الإبراهيمية انكرتن سعنا السلامت كم من نارقاته دعاء معليش الحديث ليس بطويل شديد من إلال اللهم بعلمك الغيبة وقدرتك على الخلق أحيني ما علمت الحياة خيرا لي وتوفني إذا علمت الوفاة خيرا لي كذبوا هلا من إلال يا شباب اللهم بعلمك الغيب وقدرتك على الخلق أحيني ما علمت الحياة خيرا لي وتوفني إذا علمت الوفاة خيرا لي اللهم إني أسألك من دنا ملاجة خشيتك في الغيب والشهادة وأسألك كلمة الرضا في كلمة الحق في الرضا والغضب وأسألك القصد في الغنى والفقر وأسألك نعيما لا ينفد وأسألك الرضا بعد القضاء يا سلفنا والزلفون وأسألك برد العيش بعد الموت برد العيش بعد الموت كموت بهالا عيشي يموك እንዳይሆን ቢቀዝቀዝ እንዲልልኝ ከሞቀ ምንድነው የሚሆነው ያ ሸባብ ናር ነው أسألك برد العيش بعد الموت شاهداتين
وأسألك لذة النظر إلى وجهك ودانت فيت بما يمايت تفتنا نعمة أنتن لمنا على نبيات صلى الله عليه وسلم وأسألك لذة النظر إلى وجهك بعد الرواية الكريم مل تجمر علي كثير من الرواية وأسألك لذة النظر إلى وجهك والشوق إلى لقائك في غير ضراء مضرة ولا فتنة مضلة مجرشا اللهم زينا بزينة الإيمان وجعلنا هداة مهتدين يتبع دعاء أو نجد تمجمريا وسكما جرشاو بيوالو إيه دعاء نبياتين صلى الله عليه وسلم ما تشي يارغوت نبر እየተባለ داخل الصلاة ነው ሳያስተላምጡ በስተፊት ስለዚህ እኛም አንዳንድ ጊዜ معلش ነብያችን صلى الله عليه وسلم من اجزاء الصلاه ከሚያስረዝሟቸው አርካኖች ቂያምንና ተሸሁድን ተስሊም ያለበትን ተሸሁድ ረዘም ያረጉ ነበር የሌሎችን ማስረዘማቸው ጋር ስለዚህ ይሄ ሐዲስ ብዙ ማዓኒዎችን ያዘለ መሆኑ ጋር አሁን ላለንበት መስአላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወአስአሉከ ለዘተ النظر الى وجهك ይያሉ አላህን Subhanahu Wa Ta'ala ይማጸኑና ይለምኑ ዱዓ ያረጉ ነበር እሳቸው እንግዲህ ያንን ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala ضمان ሰጥቷቸዋል لإظهار العبودية ለተዋضع عبد መሆናቸውን ግልጽ ለማውጣት ولتعليمنا إياه ولتعليمه إياه እኛን ደግሞ ምን ለማድረግ ነው ዱዓ እንድናደርግ እንድንበራታ ለማስተማር ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ዱዓ ያደርጉ እንደነበረ ሐዲሱ ሰብቷል في مضانه ይታያል ስለዚህ አሁን ያዝናቸው መሳኢሎች ማለሽ አዛን አለ እንለخصاቸውና ወደ ሶላታችን እንገባለን ኢንሻአላህ طيب አንደኛ የተባለው الله سبحانه وتعالى سميع بصير عليم صفة السمع والبصر والعلم لا الله سبحانه وتعالى እንደሚገባ ማስበት ማመን አለብን ሌላ ለአላህ سبحانه وتعالى صفة اليدين كذلك ለሱ እንደሚገባው ማመን አለብን الله سبحانه وتعالى ሁሉንም ነገር መخلوقاتዎች ላይ የሚሆነውን ሁሉ ነገር መخلوقاتንም በአጠቃላይ ከመخለቁ በስተፊት አውቋል እንደሚያመጹትም አውቆ ያንን ማወቁ ደግሞ الله سبحانه وتعالى ወደ እስልምና ከመምራት እነሱንና እስልምናን ለነሱ ከመለገስ አልከለከለውም ብሎ ማመን كذلك انواع البشارات عند الموت ሰዎች ሲሞቱ የሞት ጊዜ የብስራት አይነቶች አሉ ሶስት አይነቶች ናቸው ከነዛ ከሶስት አንደኛው ያ ሐቢብ አላህ አብሽር ያ ሐቢብ አላህ ይባልና ጀነትና የአላህ ሪዳ ነው የሚጠብቅህ የሚባል አለ بالعكس ደግሞ ካፊር ሙሽሪክ ሙናፊቅ ሆኖ በዛ የሞተ ደግሞ አብሽር ያ አዱ والله بغضب الله والنار የሚባል ሁለተኛ አይነት ቢሻራ እንዳለ ማመን ሶስተኛው ዛሊም ለነፍሲህ ያልነው ነው እሱ على اختلاف النسختين በስልምና ከሞትክ አብሽር ጀነት አለህ ይባላል ባይሆን የመጀመሪያውና የዚህ ብስራት በተለይ بعد الاسلام በሚለው ንስኻ ያኛው እንትን መጥፎ ያልሰራው كذلك خير ያበዛው ሙታባዓ ካሚላ ያለው بدون سابقة عذاب ነው ብለናል ይሄኛው ሰውዬ ደግሞ ቢሻራው በጀነት እንኳን ቢበሽር ቢሻራው ምንድነው ብለናል بين وبين ربما بعد العذاب وربما بدون عذاب በዚህ ነው የሚለያዩ እና ደረጃቸውም ደግሞ ይለያያል የመጀመሪያዎቹና መጨረሻ አካባቢ ያዝነው الله سبحانه وتعالى مؤمنوች በጀነት እንደሚያዩት ብዙ አሐዲሶች አሉ እንግዲህ دليل رؤية الله سبحانه وتعالى قرآننا كتابنا بلنا قرآنوچم آياتوچن قرتنال أحاديثوچن في الصحيحين يالو وفي واحدهما أو في أحدهما كصحيحين انجري بخاري انفراد يارغبت لنور يچلال مسلم انفراد يارغبت ليون يچلال المهم متفق عليه ونم أحاديثوچ አሉ الله سبحانه وتعالى بجنة እንደሚታይ ነብያችንም ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሁን የቀራነው ሐዲስ خارج الصحيحين እንኳን ቢሆን صحيح የሆነ ሐዲስ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አላህን እንዳጣቀማቸው ወደሱ ፊት በማየት እንደሚለምኑ እኛን ለማስተማርና ለኢዝሃር العبودية በዱዓ ማርጉ ስለተባሉ ያንን እንደሚያረጉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም
يتشالون بلنال بسمانه من التكم الله يرجن. نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم. صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.